سردار عطا اللہ مینگل 24 مارچ 1929 تحصیلہ وڈا ودی بتگ و کراچی سندھا منتقل بوہگا چساری آیا وتی کسانی گیش واد لزبیل اگوانزیندہ آیا 954 مینگل قبیلے سردار بستار دے اگ بتگ آ مینگل قبیلے سروک ہم بتگ آئے قبیلے سربراہ 972 973 ذوالفقار علی بھٹو واد حکومت بلوچستان اولی سر وزیر بتگ سردار عطا اللہ مینگلہ بلوچ راج رہشون ہم گوشگ بیتی آیا بلوچ راج قوم جہوداں گو میان استمانی سطح پجار کنین تک امر سول ڈائریکٹر وادا قید بندیو جتائیں آپریشن ہم دیم پانی کو تک اسی مثال کم رساں آ بلوچ راج واسطہ یک روشنی مشلے وڑائیں سردار عطا اللہ خان مینگل امیدوارا چا یکی بتگ اشی سرا 2029 پرویز مشرف استعفے پد سردار پاکستان اقدا و 2012 عبوری مزن وزیر و 2013 پاکستان صدر اقدا واسطہ ہم زیر غور کنک بتگ بلے ای پیشکش آیا قبول نہ کتگام سردار عطا اللہ خان مینگل بلوچ راج قوم واسطہ یک روشنی مشلے راہن بلے پاکستان سیاست تہا آئیے بہار آئیے مزن عمری و جان سلامتی جی رہے سببا کم بتگ سردار عطا اللہ خان مینگلے وفات 2 ستمبر 2021 کا کراچی ہے دل نادراہی آماچا بوہگا چبتا سردار عطا اللہ خان مینگل پیر سالیہ پد آئیے سیاسی گام گیچ وتی پرزند سرپدر کتن اما کے نو ای وعدہ بلوچستان یک مذہنی قوم پرست جماعت بلوچستان نیشنل پارٹی سروکین اشیا گو وفاق اتحاد سرکار ہم باریں